سݨ لے۔ ول میری دھی آہدی، وے بابا، جیڑھی ڳل مینوں رویندی ہے نا، او ڳل اڳلی ہے۔ کیڑھی ڳل؟ رو کے آہدی ہے، ہک میرے سن دی بی بی، آشا، ہک میرے سن دی بی بی ہئی، او ہک میرے سن دی بی بی ہئی، رو رو کے میکوں روایا ہس، رو رو کے میکوں روایا ہس، او میکوں وکھرے خیمے گھن ڳئی ہے، او میکوں وکھرے خیمے گھن ڳئی ہے۔ ہک پینگھا آݨ وچھایا ہس، ہک پینگھا۔ اللہ مان۔ میکوں وکھرے خیمے گھن ڳئی ہے، او میکوں وکھرے خیمے گھن ڳئی ہے۔ ہک پینگھا آݨ وچھایا۔ ہاں بھائی، جیڑھا بندہ ہݨ تے نہیں رونا، تیری ہنج دا ضامن آں، ضرور وضو ہوسی۔ جے سئیݨ نوں منظوری ہوئی تاں۔ آہدی، وے بابا، پینگھے چ نکا جیہا ٻچہ ہئی، مٹھیں ٻچے دیاں گھٹیاں ہوئیاں، اکھیں دی لالی بدلی ہوئی، سوہݨے لباں تے خشکی۔ وے بابا، اوں ویلے میرے تے موت آ ڳئی ہے۔ تہاݙے نظراں وچ اسباب سئیں، او کیڑھا جرم ہے میرے اصغر دا۔ تہاݙے نظراں وچ اسباب سئیں، او کیڑھا جرم ہے میرے اصغر دا۔ او میں مر ڳئی ہاں جݙاں پیاسے ویر، او میں مر ڳئی ہاں جݙاں پیاسے ویر دے منہ توں کپڑا چایا ہس جݙاں۔ مصلے تے رووݨا ای، بھیݨ سݨے، وے بابا، منہ توں کپڑا لہایس، بھرا دا مونڈھا ہلایس، آہدی، اکھاں بھال، مہمان کون ہے؟ وے بابا، معصوم نے معصوم اکھاں کھولیاں، ہک بار میرے پاسے ݙٹھس، وت بھیݨ دے پاسے۔ بابا، بھیݨ بھرا تے انج آئی ہے جیویں جھک تے پاݨی آندا ہے۔ آہدی ہے، میݙو نہ ݙیکھ۔ ایہا مالک ہے دریاواں دی، او کوجھے دی دھی ہے منگ پاݨی۔ ایہا مالک ہے دریاواں دی، او کوجھے دی دھی ہے۔ جی، جی، جی۔ دریاواں دے مالک دی دھی آپ ہائی یا ہور دی دھی ہائی؟